صوفی صاحب۔ کہ عنوان ہے سئیں کہ بربادی۔ کہ جݙاں تیݙے سونہے ناصر تھئے، ساکوں نندر سکون تے آندی ہئی، کوئی تارا ساݙا سونہا نہ۔ جݙاں تیݙے سونہے ناصر تھئے، ساکوں نندر سکون تے آندی ہئی، کوئی تارا ساݙا سونہا نہ۔ اساں چندر دا ناں وی نئیں سݨیا۔ ایویں اکھ اچ نیر نگال نہ ہن، اے حال نہ ہن۔ جیڑھے پتھر مارݨ والے ہن، اے لوک سلام کریندے ہن، ساݙے ناں دی شام منیندے ہن، ساݙے شہر تے پہرے ہوندے ہن، ساݙے ناں دے نعرے ہوندے ہن۔ جیڑھے پتھر مارݨ والے ہن، اے لوک سلام کریندے ہن، ساݙے ناں دی شام منیندے ہن، ساݙے شہر تے پہرے ہوندے ہن، ساݙے ناں دے نعرے ہوندے ہن۔ ہݨ در در تھی کے رل ڳئے ہیں، بے مل ڳئے ہیں۔ جݙاں تیݙے سونہے ناصر تھئے، بے غم ہاسے، بے چنتی ہئی، اساں لوک تماشا ناسے تھئے، ایویں جیندا لاشا ناسے تھئے۔ اساں لوک تماشا ناسے تھئے، ایویں جیندا لاشا ناسے تھئے، ساݙے پیراں وچ زنجیر نہ ہن، ساݙی اکھ اچ اتلے نیر نہ ہن۔ جݙاں تیݙے سونہے ناصر تھئے، ساݙیاں سدھیاں سیندھاں ہوندیاں ہن، ساݙیاں عیداں عیداں ہوندیاں ہن، ساݙے منہ تے لالی ہوندی ہئی، ہر روز دیوالی ہوندی ہئی۔ جݙاں تیݙے سونہے ناصر تھئے، ساݙیاں سدھیاں سیندھاں ہوندیاں ہن، ساݙیاں عیداں عیداں ہوندیاں ہن، ساݙے منہ تے لالی ہوندی ہئی، ہر روز دیوالی ہوندی ہئی۔ ہک جھوک خیالی ہوندی ہئی، ساݙا بھوئیں تے پیرا پورا ہا، اساں امن سکون تے پئے ہاسے۔ ساݙا بھوئیں تے پیرا پورا ہا، اساں امن سکون تے پئے ہاسے، اساں لوک ٻہوں وݙی شئے ہاسے، کوئی میلہ ݙیکھݨ ڳئے ہاسے، جݙاں تیݙے سونہے تھئے ہاسے۔ جݙاں تیݙے سونہے ناصر تھئے، جݙاں تیݙے سونہے ناصر تھئے، ساݙیاں سدھیاں سیندھاں ہوندیاں ہن، ساݙیاں عیداں عیداں ہوندیاں ہن۔ ساݙے منہ تے لالی ہوندی ہئی، ہک جھوک خیالی ہوندی ہئی، ہر روز دیوالی ہوندی ہئی، ساݙا بھوئیں تے پیرا پورا ہا۔ اساں امن سکون تے پئے ہاسے، اساں لوک ٻہوں وݙی شئے ہاسے، کوئی میلہ ݙیکھݨ ڳئے ہاسے، جݙاں تیݙے سونہے تھئے ہاسے۔ ایویں تھولا تھولا یاد ودے، کوئی عید ہئی یا دیوالی ہئی۔ ایویں تھولا تھولا یاد ودے، کوئی عید ہئی یا دیوالی ہئی، تیں صورت آن ݙکھالی ہئی، میں اپݨا آپ سنبھالیا ہا، میݙے سینے اچ کوئی جاہ خالی ہئی۔ کوئی علم نہ ہا مخمور، میݙی بربادی تھی۔